بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، ویلکم ہو گیا جی آپ کو یوٹیوب چینل آر جے مہوش میں۔ امید ہے ہمارے تمام دیکھنے اور چاہنے والے خیر و عافیت سے ہوں گے۔ ویسے چاہنے والوں کا تو نہیں پتا، لیکن جلنے والے آر جے مہوش چینل کے ساتھ بہت سارے ہوتے ہیں۔ تو اللہ تعالیٰ ان تمام دیکھنے اور چاہنے والوں اور جلنے والوں سب کو خوش رکھے۔ آمین یا رب العالمین۔ اسی نیک دعا کے ساتھ کرتے ہیں اپنی آج کی ویڈیو کا آغاز۔ اور آج آپ نے ٹائٹل سے ہی دیکھ لیا ہوگا کہ آج آر جے مہوش کے شیطانی دماغ میں کیا پنگا آ رہا ہے اور ہم کیا پنگا لینے جا رہے ہیں۔ کافی دنوں سے گھر میں کچھ سکون کا ماحول ہے، میں نے سوچا کہ آج اس سکون والے ماحول کو تھوڑا سا بے سکون کرتے ہیں۔ ویسے بھی کہتے ہیں کہ خالی جو دماغ ہوتا ہے نا، وہ شیطان کا گھر ہوتا ہے۔ ویسے اللہ نہ کرے شیطان کا گھر میرا دماغ بنے۔ میرے دماغ میں جو ہے نا بہت ساری سوچیں ہوتی ہیں، گھر کی کم گزران، ویڈیو، اپنے چھوٹے چھوٹے بچوں کی روزی روٹی۔ تو اللہ تعالیٰ شیطان کو ہمارے دماغ سے دور رکھے۔ باقی آج میرے اس دماغ میں ایک آئیڈیا آیا ہے، میں نے سوچا کہ کافی لوگ جو یوٹیوبر پرینک کر رہے ہیں، تو میں کس کے ساتھ پرینک کروں؟ پھر میں نے سوچا کہ میرا اتنا پدا سا جو شوہر ہے مسعد جانی، اس کے ساتھ کیوں نہ پرینک کیا جائے۔ جی اکثر میں جو ہے نا گھر کے کام کاج کر رہی ہوتی ہوں تو یہ باہر جا کر بیٹھ جاتا ہے۔ تو ویسے بھی مجھے کافی دنوں سے اس کے اوپر شک ہے کہ کوئی یہ الٹی سیدھی حرکت تو نہیں کرتا، کیونکہ اس کو پتا ہے کہ آر جے مہوش تو اپنے گھر کے کام گزران اور بچوں میں رلی ہوئی ہے۔ تو یہ اکثر باہر جا کر بیٹھ جاتا ہے۔ جب میں کبھی باہر جاتی ہوں کہ کیا کرنے، کہتے ہیں ویسے بور ہوا بیٹھا ہوں تو باہر بیٹھا ہوں۔ تو آج ہم ذیشان کو ملاتے ہیں اور کرتے ہیں مسعد جانی کے ساتھ خطرناک قسم کا پرینک۔ دیکھتے ہیں اس پرینک کا نتیجہ کیا نکلتا ہے۔ اللہ کرے اس پرینک کے چکر میں ہمارا ریئل کا جھگڑا نہ ہو جائے۔ اللہ تعالیٰ خیر کریسی۔ مارکا تساں ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ پہلے ڄلدے سے ذیشان بیٹھے کچن والے کمرے وچ۔ کچن تاں ساکوں نہیں بݨایا، لیکن او کمرہ جیڑھا ہے ٻالیں دا کمرہ ضرور بݨ ڳئے۔ اوندے وچ ذیشان چلائی بیٹھے ٹی وی۔ ذیشان نال مشورہ کریندے سے، ݙیہدے سے ذیشان ساکوں کیا مشورہ ݙیندے۔ ولا اساں اڄ اے جیڑھا پرینک کریندے پئے سے، ایندے توں بعد کیا نتیجہ نکلدے۔ اللہ خیر کریسی۔ مارکا تساں ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ چھوڑ تے نہ ونڄے ویڈیو کوں، نہیں تے تہاݙی خیر کائنا ہوسی۔ اے بیٹھے وے مارکا ذیشان۔ شانو۔ ہاں۔ میں اڄ کریندی ہاں مسات نال پرینک، توں میݙا ساتھ ݙے ایندے اچ۔ کیدا؟ کیدا؟ اے ݙیکھ تیرا جیڑھا ٹچ موبائل ہے، او تے ترٹ ڳئی وے نا۔ ہاں۔ توں ٻیا چھوٹا موبائل نوکیا والا چاتی ودا ویں، ہوئے تیرے کنے؟ ہے پیا۔ ٻئی سم ہے؟ سماں ہے پیا۔ جیڑھی او سم ہووے جیندا مسات کولوں نمبر نہ ہووے۔ نہ، ہک ہے میݙے کولے، اوندا نمبر کائنا ہوسی، نویں سم کڈھوائی میں۔ اچھا، توں اوں سم کوں پا موبائل اچ، او ٻئی سم جیڑھی ہے کڈھ، ولا توں جیڑھا ہے نا مسات دو کالاں کر، جیلے مسات یس کرے، ہاں۔ توں الواوݨا نہیں، بالکل چپ کر ٻاہوݨے، ٹھیک ہے نا؟ چلو۔ میں ویندی پئی ٻاہروں، بیٹھا رہندے اکثر ٻاہروں ݙٹھی کار نال۔ میں ویندی ہاں، ایݙو جوں ہی میں ٻاہروں پہنچاں، توں ایݙو سم وٹا تے مسات دو کالاں ٹھوکݨ شروع کر ݙیویں۔ ٹھیک ہے۔ اڳوں میں ڄاݨاں، میݙا کم ڄاݨے، پچھے میں تکڑی ہاں، ٹھیک ہے؟ اڄ یا تے ان اللہ یا ان اللہ یا جیڑھا تھیسی مسات نال۔ پا، پا، منٹ لا سم کڈھ۔ ݙیکھ، ݙیکھ، چیک کر۔ ہاں، اے ہے۔ اے ہے، بس پٹا ہے کو۔ الاوݨا تاں بالکل نہیں۔ ہاں، میں نہ دیتا۔ ٹھیک ہے نا؟ ذیشان نے موبائل میں سم ڈال لی، ابھی چلتی ہیں باہر، میرے شوہر صاحب کے ساتھ پنگا لیتی ہے، دیکھتی ہیں کہ وہ کیا ہمارے ساتھ کرتا ہے۔ شانو، جیلے میں ٻاہروں ونڄاں نا، جیلے ݙیکھیں اچی آواز وچ میں الیندی پئی ہاں، اوں ویلے توں کال مار ݙیویں، ٹھیک ہے؟ چلو ٹھیک۔ اوکے، ٹھیک ہے۔ یہ دیکھیں جی اس کے کام، سارا دن اس کا یہی کام ہے، نہا کر کپڑے چینج کر کے اسی دیوار پہ بیٹھا رہتا ہے، موبائل میں لگا رہتا ہے۔ وے توں کیندے نال الویندیں؟ سارا ݙینہہ ٻاہروں بیٹھا رہندیں، میکوں تے شک ہے توں میسج تے کہیں نال الویندیں۔ گانے سݨدا پیاں۔ گانے سݨدا پیاں؟ توں گانے اندروں ٻہہ تے نہیں سݨ سڳدا، تیرا دل سارا ݙینہہ ٻاہروں لڳدے۔ کیندا فون آندا پئے؟ فون کہیں دا کروں۔ اے گھنٹی وڄی نہیں۔ اے سیٹ گانے ہی کریندا۔ اے گانے کیجھے گھنٹی والے گانے ہوندے نے کیا؟ یار ٹون لیندا بیٹھاں۔ کیا مطلب ٹون لیندا بیٹھاں؟ میکوں ݙکھال موبائل، میکوں ݙکھال۔ اور تے میکوں ݙے موبائل، جیندا اے میں ݙیہدی ہاں، اور تے ݙیاں۔ کیا ݙیواں؟ تیݙی نیت صاف ہے تو موبائل میکوں ݙکھال، سارا ݙینہہ توں دیوار تے بیٹھا رہندیں، کوئی طریقہ بݨدے؟ اور ایݙے گھنٹیاں آندیاں پئین، اور تے ݙے۔ ڄل ڄل اُݙے۔ کیوں ڄل ڄل اُݙے؟ میں کوئی چور ہاں؟ ݙکھال کیندا فون آندا پئے؟ کیندا فون آندا کھڑے، میں خوامخواہ گھنٹی سیٹنگ کریندا بیٹھاں۔ تیݙی نیت صاف ہے تے میکوں ݙکھال چا کیندا فون آندا پئے، اور تے ݙے۔ کہیں دی کال کائنی، ایݙے ݙے۔ اندھی ہاں میں کیا؟ گھنٹی وڄی کھڑی ہے، دیکھیں پیاری آڈینس، دیکھیں یہ گھنٹی بج رہی ہے، فون نہیں دے رہا۔ اور تے ݙے۔ ݙے میکوں موبائل ݙکھال۔ توں میکوں ݙے موبائل ݙکھال، کیا ہے؟ اے کوئی طریقہ بݨدے تیرے؟ توں کتھ کولوں موبائل؟ تیݙی نیت صاف ہے توں موبائل ݙکھال میکوں۔ موبائل تیرا کیا پرسنل ہے، میں موبائل کیا پرسنل ہے؟ سارے موبائل سکین کیتی ودو، تہاݙی واری ہتھ پرسنل ہے۔ میں بند سٹیساں اڄ موبائل، میں تاں کہندی کہ ݙے میکوں ݙکھال کیندا فون آندا پئے۔ کہیں دا فون کائنی۔ یار کیا ہے، موبائل ݙے۔ کیا ہے، تیرے سامݨے ݙیکھاں۔ ہاں۔ تماشا بݨائی کھڑا، موبائل ݙے۔ موبائل ݙے، میں تاں کہاں جھیڑا ایویں خوامخواہ لڳ ویسی، فائدہ۔ موبائل ݙے چا، ایویں خوامخواہ جھیڑا نہ ودھایا کر۔ کیا مطلب، کیا کریں؟ میں ݙیہدی ہاں۔ کیا ݙیہدی موبائل؟ ہاں، میں ݙیکھاں کہیں the phone آندا پیا، تیری نیت صاف ہے تے میکوں ݙکھال۔ موبائل چھوڑ، تماشا نہ کر۔ تماشا نہ کر، میں موبائل بھن سٹیساں، میرا دماغ خراب نہ کر۔ ݙکھال، موبائل ݙکھال۔ موبائل کائنی، صبر کر۔ کیوں صبر کر؟ کھڑ ڈال۔ نہ، توں چاہندا کیا ہے؟ موبائل چھوڑ۔ کیوں، میں بھن سٹیساں موبائل۔ میں ݙیہدی ہاں کہیں the phone آ۔ نہ، توں جھیڑا چاہندی؟ ہاں، میں جھیڑا چاہندی ہاں۔ ایویں چا سمجھ۔ کیڑھا کوڈ لائی ودی؟ کوڈ کیندا لائی ودی؟ کوڈ کیوں وٹائی ودی؟ موبائل the code ہے صحیح۔ لڳا تے ودے، ݙے ݙیکھاں، کوڈ کھول ݙے میکوں۔ ہاں، کوڈ۔ کوڈ کھول ݙے میکوں، ڈرامے نہ کیتے کر زیادہ۔ کیا کھول ݙیواں؟ کہیں نہیں کھلیا پئی، ݙے ݙے، کوڈ لڳا پیا، کوڈ کھول ݙے۔ میں ݙیہدی ہاں جیندیاں کالاں آندیاں پیاں۔ توں ہیں ڳالھوں ٻاہروں آن مانی، یعنی کہ پہلے میں گھر دے کم وچ مصروف ہاں تاں میکوں بھولوں بݨائی ودی۔ ہاں، صاف ظاہر ہے توں گھر دے کم کریندی ٻیٹھی، میں اتھاں اپݨا ٹائم پاس نہ کراں۔ ٹائم پاس توں اتھاں پچھے چھوہریں نال الیسیں ٻیٹھا فون تے۔ میں چھوہر نال الوائی؟ آخر الویندا ٻیٹھا ہوویں تے گھنٹیاں آندیاں پئین بار بار۔ ہاں، چیک کر، چیک کر۔ چیک کر، اے ݙیکھ، اے ݙیکھ، ݙیکھ۔ ہاں، ݙیکھ، ݙیکھ۔ اے ݙیہدے پئے وے، ݙو کالاں آیاں کھڑین۔ دو کالیں آئی ہوئی ہیں، اندر چل کر میں اپنے نمبر سے تو نہیں، ذیشان کے نمبر سے چیک کرتی ہوں کس کی کالیں ہیں۔ ذیشان، شانو اے، ہک منٹ ٻاہروں آ، ذیشان۔ شانو۔ ہاں۔ ایݙے ٻاہروں آ۔ ہاں۔ ذرا اپݨا موبائل ݙکھال آ۔ کیا کرینی؟ توں کم آندے، ذرا موبائل ݙکھال۔ ہاں۔ موبائل ݙیوے تاں کوئی۔ کیوں موبائل ݙیواں؟ کیا ہے؟ اڄ تیری نیت صاف ہے؟ میں موبائل میرے کوں نہ چھیڑ۔ نمی ݙیندی موبائل۔ توں ہی ݙے، میں کوئی نہیں ݙیندی بھائی، تماشا نہ۔ کیوں موبائل ݙیواں؟ اے موبائل۔ چاہندا کیا مطلب؟ نہیں۔ موبائل چھوڑ۔ اندروں ڳالھ کریں گے، اندروں ڳالھ کریں گے۔ اڄ سارا پتہ لڳ پوندے نا۔ ہاں، توں چیک کر۔ ادھر چیک کر، توں ہر ویلے تے کوڈ لکھدی، کوڈ کھول ݙے میں۔ کیدا کوڈ کھول؟ تیکوں پتہ نہیں، کھلیا نہیں پیا کوڈ۔ اے کتھوں کوڈ کھلیا؟ میں کوڈ ولا لڳ ڳئے۔ موبائل اتے کر۔ اے ݙیکھ کے کوڈ آیا کھڑے، کوڈ کھول ݙے میں۔ کوڈ تک میں لا۔ میری ڳالھ سُݨ، نہ جھیڑا ہے نہ جھڳڑا ہے، توں میکوں جیڑھے نمبر توں کالاں آندیاں کھڑیاں، میں اوں نمبر دا موبائل۔ دوست دا کال ہے، توں لا کالاں مار۔ دوست دا کال ہے تے میں شانو دے نمبر توں کریندی پئی، اپݨے نمبر توں تے کہیں وی کریندی پئی۔ شانو دے نمبر تے کیوں کریندی؟ ہاں تے شانو جوان نہیں؟ نہ، میرا دوست ہے، میرے نمبر تے کہیں فون نہ کرنا۔ کیوں نہ کراں؟ میری تے نیت صاف ہے، میں شانو دے نمبر توں کال کرنی، پر او جوان ہوسی، میں نہ الیساں۔ تیکوں چپ کر، موبائل چا ݙساں، جے عورت ہوسی پچھے میں تیرے نال نبڑ گھنساں، اوندے نال نبڑ گھنساں۔ کس دی عورت؟ میں کہیں عورت نال الوائے؟ تے پچھے تیری نیت صاف ہے تے توں کیا ہے؟ تقریر نہ کر، موبائل۔ میکوں کوڈ کھول ݙے۔ کوڈ کھول ݙے، میں موبائل چا تے بھاویں بھن چھڈیساں میں۔ میں کیوں کھول ݙیواں؟ تیکوں پتہ کائنی موبائل the code? میکوں ݙسیندی ہی، او تیرے روز دے تے کوڈ وٹے کھڑے ہوندے۔ یار مذاق چھوڑ ہی ݙے، ݙیکھ نہیں کھلدا پیا میرے کنے۔ چیک کر، کھلیا پیا۔ نہیں کھلدا پیا میرے کنے، کھول ݙے۔ دماغ میرا خراب نہ کر، موبائل مانگ۔ تیرے دماغ ہے صحیح، توں ٻنہیں دا خراب کرݨ ڄاݨدی۔ خوامخواہ میرا دماغ خراب نہ کر، ݙیکھ ویڈیو آئی تیری لائیو بݨدی کھڑے، میں تے چاڑھ چھوڑیساں۔ توں چاڑھ۔ تیکوں تاں اپݨی عزت دی پرواہ کائنی۔ ہاں۔ موبائل مانگ ݙے۔ اے گھن موبائل کھول تے میں تاں کال پہ، میں شانو دے نمبر توں کال کرنی، میں کھول ݙے۔ کیا کھول ݙے؟ یار میکوں ݙے موبائل the number ݙے۔ موبائل تے کیوں ݙیواں؟ تیکوں میں آہدی پئی جھیڑا نہ ودھا۔ سکون نال ہتھ تلے کر، منگدی کھندی میرے کنے۔ تیری نیت صاف ہے تے توں میکوں ݙے نمبر کڈھ ݙے، جیڑھے نمبر توں کال آندی ہے۔ موبائل تے نمبر کیوں کڈھ ݙیواں؟ جیڑھا نمبر آوے تاں کڈھ ݙیواں۔ ہاں تاں پچھے، اچھا واہ، اے کیڑھا طریقہ بݨدے؟ ݙیکھو مارکا۔ ہݨ توں نہیں ݙیندا موبائل۔ موبائل توں کیا کریندی میں ذات؟ میں تاں کوئی آہدی پئی میرا دماغ خراب نہ کر، میں تاں کوئی آہدی پئی موبائل ݙے چا میکوں۔ موبائل گھن تے توں کیا کریسیں؟ میں ایہو پتہ کریندی ہاں، میری رانگ نمبر جے آندا پیا، اصلی نمبر آ تریمت آ جوان، بس میں ایہو کوئی پتہ کریندی ہاں۔ توں روندی کیوں ہے؟ تیکوں موبائل ݙیندا۔ رو نہ۔ میرا دماغ خراب نہ کروا، میں تاں کوئی آہدی پئی۔ ہاں، ݙیندا تیکوں موبائل ݙیندا، کھول ݙیندا۔ پر پہلے کیوں نہ ݙیندا ہاویں توں؟ یار، میکوں کیا پتہ، رانگ نمبر ہے، کال آندی پئی، پتہ نہیں جوان ہے تریمت ہے، خوامخواہ ولا توں میرے گاٹے لڳ ویندی۔ جوان ہے، میں کہیں دی کال چاتی ہے، کہیں دا فون کریندا۔ تیری نیت اچ صاف ہووے توں تھئی میکوں ٻاہروں۔ یار، میری نیت صاف ہے۔ پچھے میکوں ݙے۔ ہاں، موبائل تیکوں ݙیندا، جیڑھا نہیں ولا تریمت نکلی، جوان نکلی، ولا کے تیں جان بوجھ تے میکوں نکلی۔ تریمت نکلی، آخر تریمت کوں نمبر ݙتی کھڑا۔ میں کہیں نال الوائے، میکوں تیں ݙٹھے؟ یا کہیں دے میں سارا ݙینہہ گھر دے کم میں فرصت ملے تے میں 3 مہینے تھی ڳئے میں تے گھر رہندا، کہیں دے کال ہے۔ میں اڄ تیری چوری پکڑݨ دی کوشش کیتی۔ کھول ݙے، کھول ݙے، میرے سر درد پیا، میرا بلڈ ہائی تھی ڳئے۔ توں بلڈ اپݨا ہائی نہ کر نا۔ ہاں، سر پڑھدے۔ ہاں، اے نمبر ہے وی، گھنٹی مار۔ اے ایہو 0309 والا نمبر ہے نا؟ رانگ نمبر لا کے پوندن، کشا ایہو تھیندے، خوامخواہ جھیڑا۔ اے ݙیکھو، مارکا گھنٹی ویندی پئی۔ اے ہݨے تے چڑھے پئے ہن، جاؤ انہاں نوں فون تے، ہݨ فون کیوں نہیں چیندے؟ رانگ نمبر، کوئی جھیڑا مچواوݨ چاہندا ہوسی، کال کیتے نے۔ کیوں تیݙا میرا جھیڑا مچواوݨ چاہندے ہن؟ انہاں کوں پتہ ہے ذال پہلے جھیڑا مچواوݨ، ایندے نمبر تے کال کروں، بس ٹھیک ہے۔ توں چیک کر۔ The number you've dialed is not answering. کیوں نہیں چیندے پئے؟ جان وی ہے، جان وی ہے، فون کیوں نہیں چیندے پئے؟ لا مار کال۔ اے گھن گھن، پرلے کوں ہاسے کار تے سکھالی نا، انہیں کوں آواز سݨوائی ہوسے جیڑھی بدمعاش ہئی۔ کہندو میں آواز سݨائی، تیکوں تسلی تھی؟ پرلی فون نہیں چیندی، کیتی تسلی تھئی ہے؟ ٹھیک ہے۔ ہاں، صحیح، ٹھیک ہے۔ اٹھ نہ رنے ہیں، پر ٻورے رنے، آکڑیا توں ویندا پئی۔ کدھر تے میں روز دا تیرا ایہو تماشا، ہک ݙینہہ نہیں، روز دا تیرا ایہو۔ روز دا تے میرا تماشا ہے، ولا توں میرے نال گزریندا ہی پئی۔ میں ویندا پیا تیرے۔ ویندا پیا، توں ونڄ تے میں ڄنگھاں بھناں۔ مر ڳئی تے سیریس تھی ڳئی، او پکڑوں نہیں ݙے تے ویسی پیا اڳے آلی کار۔ کتھے ویندا پئی توں؟ کتھے؟ کتھے ویندا پئی؟ کیوں دروازہ بند کراں؟ تیݙا روز دا ایہو حال، روز دا ہک وار تے روز دا۔ توں کدھر بیٹھی نہیں؟ میں تاں گھوم لیا کہ میں ویندا۔ کݙے ویندے پیو سائیں؟ گھر چھوڑ تے؟ میں ویندا پیا۔ کݙے ویندا پئی؟ اے اچھا، رنے دے فون ہی تیݙوں آوے، اڄاں توں گھر چھوڑ تے توں ویندا پئی؟ فون اے تیں در کال مار ݙتی، سارا کجھ کر ݙتی، میں ولائی تے رہی ہے، روز دا ایہو حال ہوندا۔ روز دا تماشا ہوسی تے پچھے توں گھر چھوڑ تے ویسیں پیا۔ کݙے ہٹ؟ کݙے ویندی توں؟ توں ہٹ ݙو۔ اوئے یار، مذاق بݨے تے کال میں ماری ہے۔ پتہ ہے کیندا فون آ تیݙو آئے جیڑھا اساں تیݙے نال کیتے پرینک۔ کیندی کال ہے؟ شانو دا موبائل آ۔ میں چیک کرنا۔ چیک کر چا۔ چیک کر چا، شانو دے موبائل وچ اساں ٻئی سم پاتی سے آ۔ شانو کول ٻئی سم ہئی۔ نمبر نہیں، شانو کنے موبائل ہی میݙے نمبر ہر شے ہے پئی روز۔ شانو کول ٻئی سم ہئی، اوہا پاتے سے آ۔ توں ایویں کریسیں۔ تے میں تے چس چیندی پیاں وی۔ ٹرک تلے آویں۔ آ توں تے بہانہ ڳولیندا کھڑا ہوندی، میری کئی ڳالھ کرن تے میں پتکاں۔